طرز مناسبت در همه ساحه از مدنیت و فرهنگ انسان درک می‌دهد. خرید و فروش نیز تابش‌های خود را دارد. سلام بینندگان عزیز، این برنامه نظری به زندگی است. این نوبت در برنامه از رفتار و مناسبت فروشنده با خریدار حرف میزنیم و تا چه اندازه معامله به سودا تاثیر میرساند معین میکنیم. ما را پیگیری کنید. امروزها برای پیش بردن زندگی و روزگاری خود زیاد آدمان با تجارت مشغول می باشند. تجارت نه تنها خرید و فروش بلکه مناسبت با همدیگر می باشد. مدنیت بلند و معرفت خوبی فروشنده عامل اساسی موفقیت است. در مورد آداب خرید و فروش سنجوازی کاشفی بسیار یک عجایب آوردند که ما باید در معامله با خریدار خود همیشه در همه جا بارها تاکید میکنند ملایم سخن باشیم و بعدا تاکید میکنند که مال خود را زیاده تعریف نکنیم و باز میگویند اگر عزیز مبلغی نقد نداشته باشد خوب میشد که به نصیحت داده باشیم. همین چیز رو عینا نوشته هستند. این بزرگی بینید، این شهامت بینید که سنجوازی کاشفی میگن عزیز، عینا همین مفهوم استفاده برده شده است. اگر عزیز میخواهد به نصیحت گیرد، نقد با خود ندارد، حتما اگر امکانیت داشته باشیم ما اون رو به اون کس دهیم و مضایقه نکنیم، یعنی سختی نکنیم. هر یک نفر، هر یک انسان در طول حیات خود باید سخندان باشد، باید سخنای یعنی که نیک گفتار باشد، نیک بین باشد. وقتی که او نیک بین است، سخنانی نیک را گفته میتواند به کسی، او همیشه موفق خواهد شد. و من در طول من زندگیم به این خلاصه آمدم که حتما در زندگی آن نفر موفق میگردد که با انسان مناسبت خوب دارد، سخنانی شیرین دارد، یعنی که میتواند دل کسی را یافته آزار ندهد. به چند مغازه شهر برای صحبت با صاحبکاران تشریف آوردیم. محض همون مغازه هایی که اسلوب خاصی فروشندگی دارند و نوبسته از نرخ مال و محصولات خریداران آنجا را انتخاب می کنند. یکی از چنین نقطه ها این مغازه اجر می باشد که با پیشنهاد محصولات با صفت و خدمت رسانی خوب بین مردم شناخته شده است. در برابر این مالک مغازه که خود در خرید و فروش سهم می‌گذارند، در شبکه‌های اجتماعی با طرز معامله خاصه دقت همگان را جلب نمودند. مدنیت والا در مناسبت با خریدار احساس می‌شود. برکه یابید الهیم، شما با این خواهر شما با این خواهر زیاده گردانند الهیم الله. من این انجامی خوش رویت بی برکدید روزکوی ناز به پوشن خواهرتان کدی مادرتان الهی مکاک کای پوشن نگر وقتی چاقشان کدی پوشن همین امید خون باشا عمده استید دیدنی دیدارتان رس هم خرسان شدم برکه یابید الهیم. این سفر هر دو شونه همینجا گیرون بید خدا شونه خوش آمدید رحمتوی کلام که در برنامه با زنی هم صحبت شدیم که زمانی فروشنده کسبی بود، یعنی این ساحه را خوب می‌داند. بهرجان شمسی و از مدنیت و معرفت در سودا و طرز مناسبت با خریداران گفت. من همه سال خواندگی ده برای هر یک معامله کردن و دو هفته درس میگذراندم معلم داشه همون حتی من این و کاغذ کدی بود پاکت از سلفان آسان شد که همون هم اکورات پیچاندم با برای شکر بر میکشم هیچ جوش نمیریخت. اصلا معامله ویم اگر بعد معامله کنیم اگر موی وای دارو جوابگیری میکشتم. من وای با تکنیکومی یک کمرو و یکو رنجو خواندگی من. مخصوص امین سال. مخصوص امین سال خواندگی بعدی 3 سال 4 سال خواندنم با پویشینی کورس بود و بهم خواندگی دادم. چرا می آموزاندن؟ اونجا خوش معاملگی می آموزاندن سنی و ترکیبی همون ویا محصولات که بعضا این خیل دونشان چیزشه و میگن که امنا برای جواب داده تونستن ما سنی من این ویشه
це мөһлетоша меомозана неки асосан вай буд хуш муомилаги сони вай пули давлат бори давлат ко ҳама эҳтиёт каран дар кор мөҳлаташ нагузарад гузарадгар ҷудо камонда ҳамон вақтҳо гашта мегирифт ваҳо корхонаҳои истеҳсол мекард чизае ку мисол гормолзавод амҳо буд гашта мегирифт агар мөҳлаташ гузарад намемонди мумкин набуд вай тафтиш карда меистоданд онда ба ҳамаша вақташ ба мөҳлатоша дида меистодим эҳтироми самимӣ рафтори хуб муошират гӯш карда тавонистан ва қонеъ намудани талаботи харидор барои ҳар як фурӯшанда зарур аст ростқавлӣ низ дар соҳаи савдо нақши муҳим дорад дар ҳама ҳолат дар ҳама маврид суханамон нек бошад хушгуфтор бошем хушгуфтор ки шудед ҳатман ҳамон сару либосат он чи ки шумо савдо мекунед зудтар меравад фурӯшанда вазифадор ҳастем ки ҳамаҳои ба чеҳраи кушод пешвоз гирифта ҳамаҳоя чизе талабот сини сол ба нигоҳ карда маслиҳатӣ мешавад ки харидорҳо сини сол ба мисол худошон вай мекунанд мо маслиҳатем баъд ки ин матоку матое ки мебаранд баъди дӯхтан пушаймонӣ накунанд барои ин хурсанд шуда боз биёянд ҳам ваҳо и кор ҳам моба якда хурсанд шаванд албатта пешравии кори ҳар якта фурӯшанда ҳамихе ҳақ ҳалол шавад ки ҳалоланда барака ҳаст мабодо мешавад ки дуруни чиз ба ҳама чиз биям ягон дуняшба мехел ягон чизи вай мебурад вай дидан баъд харидорба гуфта фаҳмонда ҳамаша хушрӯй карда ҳами хел мегӯяд кун ҳама вақт харидор чизе ҳақ аст мегӯян харидор асамунҷа вай пои қадам аз мо мебиёд албатта ки вай ҳақ аст мағозаи дунёи атлас яке аз макони беҳтарин барои бонувони тоҷик буда барои харидорон муҳити ором ва бароҳатро фароҳам овардааст ин мағоза намунаи хуби эҳёи анъанаҳои миллии тоҷикӣ ва рушди ҳунарҳои мардумӣ дар замони муосир мебошад дорандагони мағоза низ дар муносибат бо харидор хеле бодиққату самимӣ ҳастанд шумо чанд сол боз бо анамин савдо сару кор доред ва чӣ хел мана ҳар хел шумо дар ҳаёт масалан харидоронро дидед чӣ хел муносибат мекунед бо онҳо 30 сол гӯйма мешавад аввал ин ки ман ҳамин чакандӯз будам попурчӣ будам ба туфайли попуригӣ қайномодарам мана ба бозор бароварда ҳамин тиҷорат ба аввал ба пои қадими ҳамуно ба сабаби ҳамуно ман ҳамин тиҷората қабидагӣ баъд аз чакандӯзӣ ҳамин чизи миллие ки ман хушам буд ин миллие ман сару кор доштам панҷа баробар нест харидор ҳама хел ҳаст ники ҳаракат мекунем ваҳо ягон нофаҳмӣ гӯна мо ҳаракат мекунем ҳамуно ба сухани хушк ҳамон нофаҳмишона сухани хушки ба поён расонем суханашонда аз симиҷа хурсанд раванд ҳама одам бигузор ки дилашон танг бошад аз симиҷа хурсанд раванд мисол мешавад одам ба ягон ҳолати ногувор анда биёд одам якмунҷа ва мо ҳар якта на танҳо ма ҳар якта фурӯшанда бояд ҳаракат кунад ин харидор ҳар ёзи ҳама кораш бозоргонӣ на танҳо якта бисёр бозоргонӣ ҳама худаш кун дили бузург тия тими ҳар якта омдиги одама ба сухани хуш ба муомилаи беҳтарин ба маслиҳати беҳтарин мисол ҳамон чизе хато карда мисол гирифтоскӣ бошад не ё ин кало ё ин худо ин мато шумо мешавад рангтоби намешавад ин гуфтан дар кор беҳтарин мешавад хонаш рафта дар шумо худаш дуош мебиёд албатта ки вай кори беҳтарин мешавад боз пагоҳ дилаш медавад ки мағозаи шумо биёяд мо бештар ба дӯконҳо меравем ба мағоза меравем барои худ харидорӣ мекунем барои фарзандон харидорӣ мекунем ҳатман ба муносибати фурӯшанда аҳамият медиҳам хусусан ман ҳангоме ки ҳамин аз дӯконҳо гаштугузор мекунам ҳатман як назаре мекунам вақте ки ҳамон чизе ки ба ман писанд омад ман вориди агар дӯкон шуданӣ хоҳам аҳамият медиҳам ки ҳамон фурӯшанда чӣ гуна ба ман муносибат мекунад вақте ки муносибати фурӯшанда хуб аст вақте ки аз ҷой бархоста салом медиҳад ва мегӯяд ки муаллима ҷон ё ба шумо чӣ лозим аст ба шумо кӯмак кунам барои ягон чиз ёфтан мо ки одамо ки вай ҳастанд чӣ хел мегӯям сухани нека нағз мебинанд ҳатман аз муомилаи ҳамон фурӯшанда он чизе ки ба онҳо зарур набошад ҳам шояд ки аз ҳамон дӯкон чизе харанд барои худ чунки муносибати фурӯшанда бо мизоҷ хеле хуб аст сухани нағз мор аз хонаш баромадааст
گپی نقص همون قدم مغازه که میرید سخنی نقص میکرد که خریدن نباشد مثل من خودم میشود دیگه اونجا میروم همه خشتگی باشد حیران میشم بیا دیگه مغازه متسم گرام میگم وقتی که اگر فروشنده دیگه آخر من قبول میکند خودش کار من همونجا بود میکند یعنی کلینتوی درخواستشون کدان دکار مثال چی میخواهند نویسته گفتن دکار مثال تا این سفره ما مثال هر یک کلینت درخواستشون میگیریم زکازشون میگیریم از دبی اخیتو یا ترکیه رفته همون چیزا میبریم اکن همه öyle میکنن که آسان مگزین کشویی گون دولت برفته اومدن این آسان نه در یک روایت در مخصوص اومده است که یک مردی که قصاب بودن یعنی که گوشت فروشی میکردن خیلی اکنون چگونه میشود برای میخوان زیادتر کار کنند و همیشه به یک مزاج خود که همیشه از اون کس گوشت میخریدن در یک هفته گویا که 1 کیلوگرم گوشت رو خریداری میکردیم به جای 1 کیلوگرم همین فروشنده دانسته ایستاده کمتر زیادتر کار کنم گفته و برای خودشان زیادتر گویا که ستانیده کمتر به خریدار داده 900 گرم میدادیم و چی خریدار به این عادت کرد چون که وای خیلی ترازو رو نمیدید باور کرده بود همیشه وای رو میبرد به اهل بیت خود به عائله خود و در دوام یک هفته وای به ملال با میرسیده است خیلی همین گونه سالهای طولانی همین یک خریدار و یک فروشنده همین گونه مناسبت داشتن همیشه 900 گرم 100 گرم کمتر میدن و روزی میرسد و این خریدار روزی میرسد این فروشنده یک وجدانش او را بسیار چی میکند عذاب میدهد و میگوید که فروشنده در نزد خود عهد میکند که همین دفعه همین هفته که میبویند مزاج من حتما به او همین وزن رو درست کرده میدهم و همین دفعه اکنون بعد این سالها ممکن سپری شده بود بعد میبویند 1 کیلوگرم رسا میدهند وقتی که 1 کیلوگرم رسا میدهند و چی خریداری رو درک نمیکنه چون که باور اطمینان کرده بود و به خانه میبوید خیلی خیلی میشود که باید دوام 1 هفته 1 کیلوگرم گوشت نمیرسد بعد گشته میبوید نزد خریدار فروشنده میگوید که ای دوستم خیلی سالهای طولانی است که من از تو خریداری میکنم این چیکار کردی همین آخرین دفعه که من گرفتم همیشه برای 1 هفته میرسید ولی همین دفعه نرسید خیلی همینجا یک کوی روایت فلسفی است و یک توبیشی کمتر و دینی هم دارد که اگه خداوند میگویند که همین اون جایی که حقیقت است اون جایی که همین در حقیقت فتووت حقیقی هست همون فروشنده که همیشه مثلا کم میداد برکات در کار او نبود برکات در خاندان خریدار بود که او همیشه و چی یعنی که زیاد میداد و کم میگرفت برکات در این بود و آن لحظه که فروشنده پشیمان خورد و رسوا کرد اکنون برکات در او شد در فروشنده شد چون که او حقیقت رو خواست که دریابد و برکات هم در حقیقت شد و برکات در این خاندان ویتر شد همین گونه یک روایت ها این گونه روایت ها زیاد هستند محیط مغازه و چهره کشاد و معامله خوبی فروشنده با خریدار پیشروی در سودا است. البته السلام علیکم گفته خوشی کرده شما چه خیلی سین سالبه متو درکار چه خیلی سین سالبه یا لباس درکار من این جهتی ترازو و جهتی متر به البته که متر وکن درکار من امین ما بازار میشتیم پیشتر سالهایی که بود ما فقط بازار میشتیم به فرزندی کلانم همین حرکت میکردیم که یکسان ملش رود هیچ ما کم نمیشیم اینکه یکسان انی خریدار نبیاد که رفته دلش به میبره 2 متر خوشه برات کو برکه یاد میگوید همون گام ما خودش میبیاد که برکه خداوند هم به همین هر وقت خریدارو میدم وای بچه وای میبیاد میگم میرم کارم آیا بود میشه آیا بود نمیشه ما حرکت که کاری بود کنیم بهترین عمل میشه تا حرکت که همون رفته می آورده می خوشی کرده وای کنیم بهترین عمل میشه
ба ҳар як нафар як хел муносибат кунем. Аксарият ҳолатҳо мешавад ки баъзе фурӯшандаҳо аз ҳамон одаме ки ҳамон шахсе ки ба дӯконашон ворид мешавад як нигоҳ мекунанд, яъне ӯро аз сару пояш то ҳамин сараша аз чашм мегузаронанд, аз назар шояд онҳо баҳо диҳанд ки ҳамин харидор мегирад ё намегирад, оё сумдор аст ё бесум. شاید از همین آنها شاید از بیان که تجربه دارند، شاید از همین لحاظ علاقه آنها انسان رو میشناخته باشند، یا از آن شباهت می‌دهد که آنها که از صبح تا بگاه سودا میکنند، هر گونه آدم در روبرو میکنند، علاقه همه رو فهمیدگی هستند که کی خریداری میکند کی خریداری نمیکند. لیکن به هر حال این مانع نباید شود، باید مناسبت در همه حالت با آن نفری که لباسی گران پوشیده می‌دارد با آن نفری که لباسی عادی کتی می‌دارد باید یک خیل باشد، چون که شاید همون نفری که لباسی عادی پوشیده است پول زیاده دارد، مبلغ زیاده دارد و با گفتی روزها میگن که встречает по-одежски, провожает по уму، لیکن یعنی که با لباس قبول میکنن، با دانش گسیل میکنن. همین گفتار خوشره، رفتار خوشره، کردار خوشره، خنده، تبسم همین مغازشون رو آرایش میتید. تابع همین کلینت های هایکو مزاجای میبادارد. خیالم به همین همه فروشنده ها توصیه میتیم که وقتی چاقشان کده همین مزاجای خود قبول کنن. وقتی چاق کدی قبول میکنن و ها خرید کدگیشان نمیدانن، نفهمیده میمونن. همینا گیریم همینا شود میگن. مثلا فروشنده همون روز تابشون خیره، لیکن کلینت مزاج این نسترینی اینوه یه نمیداند، وابسته نه و بزرگ خانهشون توی میشد میبیاد خرید بان و وقتی بولیده کدی وقتی چاق کدی قبول کرده نش در کار، چون که وای دیگه نمیبیاد همین کالاش به میمونده، همین یک توی شود میبیان به همین کای دیگر به فرزندشون اگر خاندار شوان میبیان همین به وقتی چاق میموند. از من مغازین به میدرویم و فروشنده خریدار به نگاه کده میستد که وای چی میخواهد، همین درآمد و رفتارش مثلا وای میفهمد که وای آدم چیزی میخواهد همون تا تو یک چیز میگه انتخاب کردنشه نگاه کده میستد، اگر چیزی گفتنشه نداند میگه من چیزی میگفتی که شما چه خیلیشه ارزان قیمت میگه یا خیلیش منیم هاست تلفن قبض باز که میشنه تلفنش که اوره میشه. بعضا هم خیلی در کار منگوی در تلفن مانده جواب میتید، بعضیش همون بیام جواب نمیتید. سونه رو دیگر مغازین خرید میکنیم میگه میبرد وای خریدار. بعضا بینم چی محصولاتش چه خیلی گفته نگاه کنید گر هم خیلی نغز معامله میکند که نمیگفتی که باشن خیلی بیا هم جک چیز گرام برام و نغز معامله که درست میگوید من نمیخوام میفهمم. که میگویند که کمتر ارزانتر میکنید من امیرو خریداری کنم، خیلی این یگون جای بدی ندارد، معامله میکنن، فقط مهمش که در این معامله باید که معیارهای خود نگاه داشته شود. اگر فروشنده مثلا از پول امروز گوییم که یک کیلوگرم مثلا گلوس 20 سومانی هست، اگر خریدار گوید که شما برای من 5 سومانی دید، این از روی وای نیست. اگر وای گوید که 15 سومون دید یا که 12 سومون یا 13 سومون، به هر حال وای اگر یک بار به نهایت اینا ببینید چقدر معامله چیزی هم زیبا هست و حساس است، این حیات است که انا همون باز همین چرخ زده ایستاده. کدوم واقعی رو که گیریم سری اخلاق همون فروشنده و انا فرهنگی که شما خواهر مهربان گفته سری همین گشته میبینیم. فروشنده های اگر چیزی که نفروشن وای مثل خامتا خود دیگر خود لباس خود پای افزار همه چیز بیام حرکت کرده همون خریداری درآمدگی طلبات چه قانع میکنن عمل بهتری میشود. مسئولیت من همین. من همه خریدارو و یک تگپی سختار یا که بعضا و مایده گپ خریدارم ده گوید همون بیام و دقیق جواب داده نمیتونستیم، چون که یک ویانده هر درس به معلم ما میگفتن که یعقوب جانوف بوده معلم ما و هر درس میگفتن که فروشنده خدمتگار خلق
همه وقت و میجاز سه پراف میگن که همه خیز انا حق میجاز حق میگفتن هم هر نازش میبردارتون گفته همه خیلی میکردن ما گپ نمیزدیم جزا میدادن یا که آوای کار میگفتن و کاری پس سر میماندن مثلا پاک کن همه جای میگفتن همه خیلی میکردن برای هم ما سخت گپ نمیزدیم اگر یک بار کلینت کدین گنده گپ زنید یک بار ناحرمتی کنید و کلینت دیگر نمیبود درگاهتون به دیگر نمیبود ما از 14 سال 15 سال باز خیلی جای 30 سال باز ما 15 سال باز یکم بار من ندیدیم که حجوی سخت گوزدگی باشن یا من سخت گوزدگی باشم خیلی بعضی میشد بعضی نسترینی ویران عصب ویران لیکن ما حرکت میکنیم که به کلینتا نشان ندیم همین چیزا نشان ندیم مناسبت خوب این برای آنها برای فایده آنها است چون که همون خریدار همون مزاج از مال آنها مالشان خریداری میکنند وقتی که مناسبت دغال است وقتی که مناسبت خوب نیست همون مزاجی که میدراید حتما برآمده میرود آن چیزی که به او ضرور بود شاید نگیرد фарҳанги савдо сабрро тақозо мекунад новбаста аз он ки шахс харидор аст ё тамошобин фурӯшандаро мебояд мувозинатро нигоҳ дорад که دو کس گابزی سود باشن اندک میستم که گپشانو گفته شدن سانه پرسام گم من بعضی اهمیت نمیتیم کجان وای در کار بودم نگاه میکنه جواب نمیتیم بعضی میستم میرم وقتم نیخ منم میرم ادگه جو میخرم میگم براندو میبرم بعضیشون ناز معامله میکنن در کار ما گفته میبرم هم مگزین حاضر همه خلاق ده و بعضی جا میدارم من تلفنش قدم بشناد گاب زنیدگر گاب نمیزند من میگم همه سودا بسیار میکی خریدار به اهمیت نمیتیاد میگم وای باید که سیامیش ما دستان بان آسیق میگم هم میگم شما چه میگفتگی میگم نمیخیزن و خیلی میگم من با همون چیز در کار گم که میخیزم هم خیلی میکنم و برونده میگفتگی باش من نمیگیرم یا دیگر مگزین میرم این دفعه هم مگزین میگذرم و نمیدارم بعضی چون که مغازه بسیار چیز بسیار همونجا وقت قیمتاشون گفته رفته میشنن همه حرکت کنن اگر البته اگر با همون دوکاناشون پیشرویش بسیار میشود دیوید خیزن خیلی خانهشون بیان مثلا میتوانن شینن میتوانن مثلا تلپاچکشون درست کرده میگه وقتی که سری این مغازه هم یک کار دولتی دیگه چه کار دولتی خودتون مسئولیت میکنید اینجا مسئولیت جدایه و همه ما مسئولیت اگر وقتی حلال کار میکنیم پیشروی شده میگرد خودش در بسیار دکانها ما همین رو به چشم میرسد که مناسبت خیلی دغلانه خواهی خرید نخواهی همین خیلی یک مناسبتی که با ستیزه با جهل با قهر این خیلی نباید باشد وقتی که تو آداب معاشرت کردن رو میدانی تو باید تو فروشنده هستی تو سوداگر هستی تو باید دل میزاجان رو یابی دل میزاجان رو که یافتی او میتواند به دیگر کس توصیه دهد که دکانی همون بهتر است دکانش ارزانتر است صفتش خوب است محصولاتش بگذار به اونجا رو بید یعنی که علاقه ما همین دایره خرید فروختن رو زیاد میکنیم برای همین هم خیلی مهم است همون پرابلم اویلیش خودش به همون خریدار بیام فروشنده بیام خودش به موافق های همون ده های همون با من میگم که همین وقتی که کار به میبیاید می خانه تون به پرابلمتون و زیقتون میمانید یا پرابلمی کاریتون یک طرف میمانید مزاج این به شما برای خوش و قواق شما دیدن گناهکار نه یا میگن که میخرید می سونی نشانتیم وای می همون تو پولش های یا پولش نیست یا رفته گیرون میبیاد یا تابش آیا معقول میشد آیا معقول نمیشد من میخوام که نگاه میکنن و سر و لباستون با اهمیت میتینن این نمیخرید است این
پولش نیست میگن همیشه کده اهمیت نمیتیان همیشه اكو من گفتنی هستم که مثال ده باید که همین فروشنده یک ترتیب و انتظام اسلوب و آداب گفتنی گپای یک خریدار اومد می و دل خریدار وای کده استوده همین قد حرکت کند که همین خریدار با همون مغازین با رفتن گردو دلش گرم شده استوده رفته همونجا مثال چخیل که حاضر گفتن همین خیل وای شده موند که همینجا ناس ما همینجا خرید میکنم گفته ده بعضا نمیخرن نو لکن ما و حق نداریم که به درستی معامله کنیم و کده هم تو دیده رفتنی میبیان بعضی ها بعضا یک اکن باید کنیم و عروس اکنون انتخاب کردگی اکنون ما بخچه عروس به چیز گرفتنی گفته میبیان پیشنهاد کنیم که من شما من انتخاب کنید روید و به خانتان مصلحت کنید که بیایید خوش آمدید فروشنده ها کیم بیان اگر در و اجاشون خیزن یک گفی خوش روی زنن تلفن چهاشونه جان کتاب میگردم یک طرف بمانن همان ده دستشون هم ده تلفن چه سوی سودا نیست میگن از تلفن چه مانید خواهر جان کتاب میگردم یک اون تو خیزید یک دستان پیش بگفته السلام علیکم خوش آمدید دکانی ما و گویی چی و آدم شما چیزی جواب میتید یا نمی همه اموش آورد همین گپ میزنید و گپی خوشروی میزنید و خریدار جلب میکنید و انجام خوشروی میفروشید که وای اینه با آسانی آوردگی نه راه دور میخرید میکی میگن وای نپوشیده ندیده زیبید می نزیبید چخیل میگرد آدم ما وی دیدنم در کار میگم وای بعضی هم محلش میگوید پشت میبینم آخی جولت بعضا میگیره یا که همون چیز قیمت باشد و یا نمیگیرم و برای همون ویش اوارش دادگیش اگه اون چیزی در کار نباشم ارزانتر میگیرم اگر همون چیز من تغییر نبیاد که خواهی نقص کرده داد کو میگم اونیش نقص کرده داد کو میگم اگه اون چیزی دیگه میگیرم که هم تو برامده نبروان گفته گپ درباره خریداری خارجی باشد از این چی هم بعضا استعمال هم می شود ما در حیات دیدیم که وای اگر سیاه باشد ما باید این کارو نکنیم و بعضا خش شده میبینن سیاه قیمت نرخ اشیاء ما نمیدونن بعضا می شود که برخی از فروشندگان از این وضعیت استفاده برده اندکی نرخ وای رو گران میگویند که خیلی این خوب نیست البته این چیزها همه جانده است چی میگوید پول کستی و یعنی میتون از دیگه جا رفته خرید کند اگر شما سخنی خوش نکنید این بارتون میستد سخن وقتی سخن میگید ان دیگه جا شما خودش برفته میستد سخنی خوش که دیگه فسیان کو همین چقدر سخنی خوش الی فرماتر یک تو موه مثال های پرابلم اولی و یخی اینجا و نه شما کار با آمدین همش یک طرف شما خریدار باید وظیفه خودتان کنتان در نزد خریدار با مناسبت خوبی خود با سخنان خود میتواند خریدار زیاد را جلب کند چون که خریدار زیاد وقتی که خریدار همان دکان به می رود وقتی که میبیند که سخنی نیکتی به او فهمانده میتیند یعنی مناسبت خوب دارند مزاج از این خیل فروشنده ها حتما راضی می شود و دیگر بار نیز به همون مغازه برمیگردد برای همین هم این نه تنها در مثلا بازار دکان پنجشنبه در همه حالت ها خرید و فروش مثلا هنگام خانه سودا کردن هنگام تجارت هنگام از اینجا از یک دولت به دیگر دولت برآوردن این همش مناسبت است مناسبتی خودی همون دو نماینده که یک خریدار است یک فروشنده است این از هر دو انسان یعنی که تقاضا میکند که مناسبت آنها چخل میرود توانستن در کار از عهدهش برآوردن در کار با سخنش با مناسبتش با معامله خوبش میتواند خریداری زیاد به خود پیدا کند дар шароити имрӯза ки интихоб барои харидор васеъ аст маданияти пасти хизматрасонӣ метавонад боиси аз даст рафтани мизоҷ ва коҳиш ёфтани савдо гардад фурӯшандае ки бо мизоҷ бо одоб эҳтиром ва диққати зарурӣ муносибат мекунад на танҳо муваффақ дар соҳаи савдо мегардад балки эътимод ва эҳтироми харидорро ба даст меорад معرفت و دانش به فکر من خیلی ضرور است وقتی که ما
дониш дорем, маърифат дорем, оиди ҳамон молу маҳсулоте ки мо савдо мекунем, мо агар маълумоти кофӣ дошта бошем, мо метавонем ба фурӯшанда онро тавсия диҳем, он бартарияташро гуфта диҳем. Маҳсулота мо яъне ки муаррифӣ карда метавонем. вақте ки мо муаррифӣ мекунем маҳсулотро, ҳатман ҳамон харидор ҳам ба худ маълумот мегирад. маълумот гирифта баъд харидорӣ карда метавонад. بیاد و نمیگرد گفتم نشین خیز حرکت کن امروز نگرد فردا میگرد فردا جای امروز به 3 لباس میگرد 3 دانه میگرد یا 20 تا میگرد البته نکین خریدار اومدگنده با تبسم پیشواز گرفته این یکمین درجه هر یک خریدار نه تنها یا من یا دیگر و چی میفروشد یا قم میفروشد یا میوه میفروشد یا چی میفروشد این باید که خریدار به چی امید میدارد در هر یک یا بازار میوه همه گجوه фурӯшанда якум андоза ба анаму меъёрҳои ахлоқии ниёгони мо падару модари хеш агар риоя мекунанд, ҳатман бо рафтори неки он кас ҷаззобияти харидорро карда метавонанд. боз ҳам ҳамун якум агар ҳамин молашон ҳам онқадар сифати баланд ҳам надошта бошад, рафторашон агар сифати баланд дошта бошад, моли онҳо ба фурӯш меравад. ман чунин андеша дорам. аз барномаи имрӯза бармеояд ки сухан заҳру позаҳру гарм асту сард, сухан талху ширину дармони дард. пас хушсуханӣ вазне надорад, баръакс зиндагиро сабуку рангин месозад. бинандагони азиз, ин буд барномаи имрӯзаи назаре ба зиндагӣ ки манзури шумоён гардид. хоҳони он ҳастем ки назари ҳар як шахс дар зиндагӣ гуворову созанда бошад. назари хайрхоҳи худро ба наҷобат ва зебогии зиндагӣ дӯзед. хайр.